ئەلەيكۇم، كىچىك دوستلار، ياخشى تۇردۇڭلارمۇ؟ بۈگۈن بىز يەنە يېڭى ھەرپنى ئۆتۈشتىن بۇرۇن، ئالدىنقى سائەتتىكى دەرس خ ھەرپىنىڭ تاپشۇرۇقىنى ياخشى قىلىپ كەلگەنسىلەر؟ ھە. ھە، ياخشى، ياخشى. ئەمىسە، دەرسنى ئۆتۈشكە باشلايلى. كىتابىڭلارنىڭ، ئېلىپبە كىتابىڭلارنىڭ ئېلىپبە كىتابىڭلارنىڭ 134-بېتىنى ئېچىڭلار. ما رەسىمدىكى نېمىكەن ئەمدى؟ ما رەسىمدىكى ئادەم نېمە قىلىۋېتىپتۇ؟ رەسىم تارتىۋېتىپتۇ. رەسىم تارتىۋېتىپتۇ. كامېرادا رەسىم تارتىۋېتىپتۇ. ياخشى كۈلسۇن دەپ مانا قىلىپ قويۇپتۇ، ھە؟ رەسىم تارتىدىغان ئادەمنىچۇ؟ فوتوگراف دەيدۇ. فوتوگراف دەيدىكەن. ھە؟ رەسىم تارتىدىغان ئادەم. خۇددى ماشىنا ھەيدەيدىغان ئادەمنى شوپۇر دەيمىزغۇ. بۇ رەسىم تارتىدىغان ئادەمنى فوتوگراف دەيدۇ. دوختۇرخانىدا ئىشلەيدىغان ئادەمنى دوختۇر دېگەنگە ئوخشاشچۇ. بۇمۇ فوتوگراف دېگەن ئاشۇ رەسىم تارتىدىغان خىزمەتنى قىلىدىغانلارنىڭ، ئاشۇ خىزمەتنىڭ ئىسمى، جۇمۇ، كەسىپنىڭ نامى. بىلدۇق، بىلدۇق. ئەمدى بۈگۈن ئۆگىنىدىغان ھەرپىمىز فوتوگرافتىكى ف ئىكەن، ھە؟ ف ھەرپىنى ماڭا يېزىپ باقىڭلار. باش ف. باش ف. ئوتتۇر ف. ئوتتۇر ف. ئاخىر ف. ئاخىر ف. يالغۇز ف. يالغۇز ف. يەنە بىر قېتىم. باش ف. باش ف. يالغۇز ف. يالغۇز ف. ئوتتۇر ف. ئوتتۇر ف. ئوتتۇر ف. ئاخىر ف. ئاخىر ف. يالغۇز ف. يالغۇز ف. مەنچۇ قارا، مانىڭكى يالغۇز ف دېگەنكەنچۇ قارا. نېمىشقا ئىككى تاپقۇر بار تۇرسا، ئوتتۇر ئې، ئوتتۇر ف دەپ قويدۇم. ئوتتۇر ئې دەپ قويۇپتىمەن. ف. ف. ئىككى تال چېكىت بارمىكەن؟ ئەمەس، ئەمەس. قېيىپ قالدى. ئوتتۇر ف. ف ھەرپىنى ماڭا يېزىپ باقىڭلار. باش ف. باش ف. ئوتتۇر ف. ئوتتۇر ف. ئاخىر ف. ئاخىر ف. يالغۇز ف. يالغۇز ف. ئۇنداق بولسا ئۇكام، دوسكىغا چىقىپ ئوقۇڭە. دوسكىنىڭ ئالدىغا چىقىپ. باش ف. باش ف. ئوتتۇر ف. ئوتتۇر ف. ئاخىر ف. ئاخىر ف. يالغۇز ف. يالغۇز ف. تۈگىدى. تۈگىدى. رەسىمدە. ئەمدى ماڭا بىر تۇرسۇن. كىتابىڭلارنىڭ 135-بېتىنى كۆرۈڭلار. ئېلىپبە كىتابى يوقلار ئېكران قاراپ ئولتۇرۇپ تۇرساڭلار بولىدۇ. ئۇكام، كۆرۈپ بولدىڭىزمۇ؟ كۆرۈۋاتامسىز؟ مانىسىمۇ كىرىمكەن، دەھشەت بۇ. فونتان. فونتان دېگەن بىزنىڭ ۋەتىنىمىزدە بار. بارمۇ؟ بار، ئەلۋەتتە. باركەنمۇ؟ مەن چوقۇم فونتان كۆرۈپ باققان ۋاقتىم يوق. مۇشۇنداقمۇ؟ بارغۇ، بۇرۇن باقچىدا. فونتان كۆرۈپ باققان ۋاقتىم. مەن چوقۇم تېز سۇنى چېكىپ فونتان. شۇنداقمۇ؟ مېنىڭ كۆرۈپ باققان ۋاقتىم يوق. ئەمسە، ماۋۇ ف، فونتاندىكى قىزىل تۇرغان ف قايسىكەن؟ باش ف. باش ف ئىكەن، ھە؟ ئەمسە، ما نېمىكەن؟ تېلېفون. نېمە دەپ يېلفون دەپ يېزىقلىق؟ يانفون دەپ يېزىقلىق. يانفون نېمە؟ يېنىمىزدا ئەپ يۈرىدىغانچۇ يانفون دەپ قويىدۇ ئادەتتە. يېنىمىزدا داۋاملىق ئەپ يۈرگەنكى ئۇنى يانفون دەپ. يوغان ئۆيگە قويۇپ قويىدىغاننى تېلېفون دەيتتى ئەمەسمۇ بۇرۇن؟ ما يېنىدا، كەچكىچە يېنىدا ئەپ يۈرىدىغۇ، شۇنى يانفون دەيدۇ. يېنىمىزدا ئەپ يۈرىدىغان تېلېفون دېگەندەكلا گەپ. ياندىكى فون. يانفوندىكى قىزىل تۇرغان ف قايسىكەن؟ ئوتتۇرا ف. ئوتتۇرا ف ئىكەن، ھە؟ بىز مانا نېمە قويۇپتۇ؟ گۇلاپتوپ. گۇلاپتوپ. گولف توپ. گولف توپ دەيدىكەن. گولف توپ. گولف دەپ جاۋاب بېرىدىكەن. بىرلا بولغانىكەن، ھە؟ گولف توپ. گولف توپ. گولف ئەمەسكەن. گولف توپ. توپ. گولف توپ. گولف توپتىكى قىزىل تۇرغان ف قايسىكەن؟ ئاخىر ف. ئاخىر ف ئىكەن، ھە؟ ئەمىسە مانا نېمە قىپتۇ؟ ماينىمۇ چىقتىغۇ. نېمە دېدى؟ نېمە دېدى؟ مۇنداق قىلغان ئادەمنى. رەسىم تارتقان ئادەم نېمە دەيتتى؟ بايا تىنتىغ دېگەن. فوتوگراف. فوتوگراف. فوتوگراف دەيدىكەن. فوتوگراف. فوتوگراف دەيتتى، ھە؟ فوتوگرافتىكى قىزىل تۇرغان ف قايسى فگە ئوخشايدىكەن؟ يالغۇز ف. يالغۇز ف ئىكەن، ھە؟ ئەمىسە كىتابىڭلارنىڭ 136-بېتىنى كۆرۈڭلار، ئاچىڭلار. ئۇكام، ئېچىپ بولدىڭىزمۇ؟ فنىڭ تۆت خىل شەكلى بار ئىكەن، ھە؟ ئېچىپ بولدۇم. ئېچىپ بولدىڭىزمۇ؟ ئەمىسە بۇ يەردە تۆۋەندىكى سۆزلەرنى ئوقۇپ مەشىق قىلىڭلار دەپتۇ، ھە؟ ئاستىدا بىر قوشاق باركەن. مۇشۇ قوشاقنى سۆزلەرنى ئوقۇپ بولساق، مەن ئوقۇپ باقاي. ئىلى سىزمۇ دوراپ ئوقۇڭ، ھە؟ ئەمىسە سىزگە. قوشاق ئەمەسكەن بۇلارمۇ. قوشاق بولسا ئۈستىگە تېمىسىنى يېزىپ قويۇپتىغۇ. بۇ دىيالوگ، ئىككى ئادەمنىڭ پاراڭلاشقان گېپىكەن. ئىككى ئادەمنىڭ پاراڭلاشقان گېپى. ئاشۇ ئىككى بالىنىڭ پاراڭلاشقان گېپىكەن. ئىلى تەڭ ئوقۇپ باقايلى، ھە؟ سىزگە بۇ يەردىن ئىككى تال سۆزنى ئوقۇغۇزۇپ باقاي، ھە؟ ئالدى بىلەن مانا ئوقۇپ بېقىڭ، ھە؟ م، ئى، م، ك، مىك. ل، ئو، لو، ف، ئو، فو، ن، فون. مىكروفون. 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 مىكروفون دېگەنچۇ قاراڭ. ياقى مۇنداق، مۇنداق تۇتۇپچۇ قاراڭ. مۇنداق. ياقىلسا، چوڭ ئاۋاز چىقىدىغان، ھېلىقى. يېنىگە مۇنداق بىر نەرسىنى قويۇپ، مەشەدىن ياخشىمۇسىلەر، ياخشىمۇسىلەر دەپ ئاۋاز چىقىدىغان. مىكروفون دېگەننى بىلىسىلەرغۇ؟ مايك دەيدۇ. مىكروفون. بەلكى ئۇنىڭ چىقىدىغان يېرى بولمىسا چىقمايدۇ. چىقمايدۇ، ھە؟ مىكروفوندا گەپ قىلسا، بىز گەپ قىلغان گەپ مىكروفوننىڭ سىمى ئارقىلىق ياڭراتقۇغا بارىدۇ. ياڭراتقۇدىن ئاشۇ ياڭراتقۇدىن چىقىدۇ. كۈچلۈك ئاۋاز. يېڭى يىلدا ياخشىمۇسىلەر چىقىدۇ. ياخشىمۇسىلەر دەپ. ئەمدى قانچە بولغۇملۇقىنىمۇ دەيدۇ، ھە؟ ھە، قانچە بولغۇملۇقىنى. قانچە بولغۇملۇقىنىمۇ دەيدۇ. مىكروفوننىڭ قانچە بوغۇملۇقىنى دەيدۇ. تۆت بوغۇم. مىكروفوننىڭ قانچە بوغۇملۇقىنى دەيدۇ. ياخشىمۇسىلەر ھەممە؟ ياخشىمۇسىلەر؟ مىكروفون. مىكروفون. ئەمدى ئوقۇڭ. مىكروفون دەپ ئوقۇدىڭىزمۇ باياتتىن؟ قانداق ئوقۇغان؟ كۆرۈپ بېقىڭ. م، ئى، مى، ك، مىك، ر، ئو، رو، ف، ئو، فو، ن، فون، مىكروفون. بوغۇم ئايرىڭ. مىكروفون. ئۈچ بوغۇم. مىكروفون. ئەمدى مانا ئوقۇپ بېقىڭ. مىكروفون دەپ ئوقۇپ تۇرۇپ، مىكروفون دېيەلسىڭىز ياخشى بولىدۇ. مانا ئوقۇپ بېقىڭ. ئەڭ ئۇزۇنلىرىنى سورايتتۇق. ق، ئى، قى. قىمىكەن ئۇ؟ ف، ئى، فى. ف، ئى، فى، ن، فىن. ف، ئى، فى، ن، فىن. ل، ئا، لا، ن، لان. فىلان. فىنلان. فىنلان. دە، ئى، دى، يى، ئە، يە. فىنلاندىيە. فىنلاندىيە. فىنلاندىيە دېگەن. فىنلاندىيە دېگەن بىر دۆلەتنىڭ ئىسمى. ئۇيغۇرچە فىنلاندىيە دەيمىز. ياپونچە فىنلاندو دەيدۇ. ئەمدى مەن ئوقۇسام. قې، فې، ئى، فى، رې، ئا، لا، فىرا. ران دەپ قوشۇۋېتىسىز. دې، ئا، را، نې، ران. دې، ئا، را، نې، ران، فىران. سې. سې، ئى، سى، يې، ئە، يە، سىيە. فرانسىيە بىلمە. ھە، فرانسىيە. بىلمە. بىر دۆلەتنىڭ ئىسمى. بىلىمسىز؟ ھە، بىر دۆلەتنىڭ ئىسمى، ھە. ئەمدى ئاستىدىكى كەلدۇق. ئۈچ دانە ئوقۇپ بوپتىمەن. نېمە بۇ؟ قالغانلىرىنى يەنە ئوقۇپ مەشىق قىلسا بولىدۇ، ھە؟ قالغانلىرىنى ئوقۇپ مەشىق قىلسا بولىدۇ، ھە؟ قالغانلىرىنى ئۆيدە ئوقۇپ مەشىق قىلىڭ، ھە؟ ئەمدى ئاستىدىكى بىر ئىككى بالىنىڭ گەپ قىلىشىۋاتقان سۆزىگە كەلدۇق. مەن ئوقۇپ بېرىپ باقاي، ھە؟ سىز نەلىك؟ دەپ ماۋۇ بالا سوراپتۇ. شۇ ماۋۇ بالا، مەن فرانسىيەلىك دەپتۇ. شۇ ماۋۇ بالا، سىزچۇ؟ دەپ ماۋۇ بالىغا سوراپتۇ. شۇنىڭ بىلەن ماۋۇ بالا، مەن فىنلاندىيەلىك دەپتۇ، ھە؟ ئاشۇ ئالدىدا ئەمدى سوئال سورىغان سوئال جۈملە، ئاندىن جاۋاب بەرگەندىكى ئادەتتىكى جۈملىلەر باركەنغۇ. ئاشۇ ئالدىغا نېمە ئۈچۈن سىزىق قويغاندۇ، ھە؟ كىچىك، كىچىك سىزىقلارنى قويۇپتىغۇ. بىلمەيمەن. ھازىرغىچە كۆرۈپ باقمىغانتىڭلار ئۇنداق نەرسىلەرنى ئاسانلىقچە، ھە؟ ئۇچۇ ئىككى ئادەم پاراڭلىشىۋاتقانكىن، مەسىلەن، سىز نەلىك؟ دەپ ئاشۇ قىزىل مايكىلىق بالا سوراپتىغۇ. ئۇنىڭدىن كېيىن، مەن فرانسىيەلىك دېگىنىدە قىزىل مايكىلىقنىڭ گېپىمۇ ياكى قىزىل شەپكە كىيىۋالغان بالىنىڭ گېپىمۇ؟ قىزىل شەپكە. ھە. شۇنىڭغا ھەر بىر سىزىق قويۇلغان چاغدىچۇ گەپ قىلىۋاتقان ئادەم ئۆزگەرگىنى. بېشىدا ئىككىسى پاراڭلىشىۋاتقان بولغانكىن، بېشىدا سىزىق سىزىلىپ، سىز نەلىك؟ دەپ باشلاپتىكەنتۇق. شۇنىڭ بىلەن ئاستىدىكى سىزىق سىزغىنى يەنە بىر ئادەمگە گەپ قىلىش ئۆتتى دېگەن گەپ. ئۇنىڭكى سىزىق ئۆتكەنكى ماۋۇ ئادەم سىزچۇ دەپ سورايدىغۇ. مەن فرانسىيەلىك. مەن فرانسىيەلىك. سىزچۇ؟ يا، يا، يا. يا، مەن فرانسىيەلىك. سىزچۇ؟ مەن فرانسىيەلىك. مەن فرانسىيەلىك. سىز نەلىك؟ دەپ مەسىلەن قىزىل مايكىلىق سورىسا، مەن فرانسىيەلىك دەپ شەپكىلىك جاۋاب بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن فرانسىيەلىك دەپ بولغاندىن كېيىن سىزچۇ؟ دەپ سورىشى ئۈچۈن بىر سىزىق كېرەك ئەمەستى، ھە؟ ئۇ چاغ سىزىق كېرەك بولغان، مۇنداق ياخشى تۇتۇڭ بالام. سىزنىڭكى كېتىپ بارىدۇ. سىزىق سىزىپ قويغىنى بولۇپ قالسا، ئۇ يەنە بىر قىزىل مايكىلىق ئادەمگە ئۆتۈپ قالىدۇ گەپ، ھە؟ ئۇنىڭدىن كېيىن مەن فىنلاندىيەلىك دېگىنى يەنىلا قىزىل شەپكىلىك ئادەم دېگەن بولۇپ قالىدىكەن. ئەگەردە گەپنى قىزىل شەپكىلىكتىن باشلايلى. قىزىل شەپكىلىك سىز نەلىك؟ دېسە، قىزىل مايكىلىق مەن فرانسىيەلىك دەپ گەپ قىلىپ بولۇپ، يەنە قىزىل شەپكىلىك سىزچۇ؟ دەپ سورىغان بولۇپ، يەنە مەن فىنلاندىيەلىك دەپ ئوخشاش بىر ئادەم مۇشۇ يەردە بىر سىزىق ئارتۇق بولۇپ كېتىپ قاپتۇ. يامىسا توختاپ تۇرۇڭلار. ھە، يامىسا. ماۋۇ ئىككىسى ئويۇن ئويناۋاتقان بولسا ئەگەر. ئەگەر ماۋۇ، ماۋۇ. سىز نەلىك دېگەندەك، سىزچۇ دېگەندەكلەرنى سورايدىغان بولۇپ، ماۋۇلار مەن فرانسىيەلىك دېگەندەك، مەن فىنلاندىيەلىك دېگەندەك، مەن ئامېرىكىلىق دېگەندەك ئۆزگەرتىپ، ئۆزگەرتىپ دەيدۇ. بىرسى مەخسۇس سوئال سوراپ، بىرسى مەخسۇس جاۋاب بېرىدىغان بولۇپ قالغان بولسا دېمەكچىما؟ ھە. بۇ يەردە مەن مۇنداق ئويلايدىكەن. بۇ يەردە ئۇنداق بولماسلىقى مۇمكىن. بۇ يەردە شۇ بىر سىزىق ئارتۇق سىزىلىپ قالغان ئوخشايدۇ. ئەسلىچۇ؟ لېكىن ئەگەر مەن فرانسىيەلىك دەپ بولغاندىكىن چېكىتنى ئۇرۇۋېتىپ، سىزچۇ؟ دەپ سوئال بەلگىسىنى قويسا بولاتتى. ئالدىدىكى كىچىك سىزىق ئارتۇق بولۇپ قاپتۇ مېنىڭچە. ئەگەر گەپ قىلىۋاتقان مەن ئۇنتۇپ، ئاباي بايقىماي قاپتىكەنمەن. سىز ئۇكىڭىز قانداق ئويلايدىكەن؟ ئۇكىڭىزنىڭ ئويلىغىنى. ئاچا، ماۋۇ. سىز نەلىك دەپ دېسە. ماۋۇ. مەن فرانسىيەلىك دەپ دېسە، ماۋۇ سىزچۇ دەپ دەيدۇ. ئەسلى شۇ، مۇشۇ بالا، مۇشۇ قىزىل شەپكىلىك، ئەمدى مانىڭدىن ما قىزىل شەپكىلىك سىزچۇ؟ دەپ مانىڭدىن سورىسا، بۇ گەپ مەن فىنلاندىيەلىك دېسە توغرا بولىدىغۇ. شۇ مىشەدە ما بىر تال سىزىق ئارتۇق بولۇپ قاپتۇ دە. سىزىق يوق بولسا، سىزچۇ دېگەن ما بالا دېگەن بولىدۇ. سىزىق بار بولۇپ قالسا، سىزچۇ دەپ ما بالا دېگەن بولىدۇ. شۇ، ھە؟ ئاشۇ سىزىق ئارتۇق بولۇپ قالغان ئوخشايدۇ، بالام. ئارتۇق بولۇپ قاپتۇ شۇ. بولۇپ قالغان ئوخشايدۇ ئەمەس، بولۇپ قاپتۇ. ئاشۇ سىزىقنى يوق قىلساق بولىدىكەن، سىزچۇ دېگەن. ئەگەر ئويۇن ئويناۋاتقان بولسا توغرا بولىدىكەن، توقا. لېكىن ئۇنداق ئويۇن ئويناۋاتقان چۈشەندۈرۈش يوق بولغانكىن، بۇ ئەسلى شۇنداق ئۆزئارا دىيالوگ قىلىۋاتقان چاغدا گەپ قىلغان ئادەم ئۆزگەرگەن ۋاقتىدا ئالدىغا سىزىق قويۇلىدۇ دېگەننى سىلەر بالىلارغا چۈشەندۈرۈش مەقسىتىدە يېزىلغان دىيالوگ بولسا كېرەك بۇچۇ. مەن ھازىر چۈشەندۈرۈپ قويدۇمغۇ. ھە، لېكىن ئاشۇ يەردە سىزچۇ دېگەن ئالدىغا بىر سىزىق سىزىلىپ قالغىنى شۇ. ئارتۇق بولۇپ قاپتۇ، خاتالىق بولۇپ قاپتۇ. ئاشۇ يەردە مۇنداق ئۆزگەرتسەك، سىزىقنى يوق قىلىۋېتىش كېرەككەن. ياخشى، ياخشى نەرسىنى بايقىۋالدىڭلار. ھە؟ ئەمدى بۈگۈنكى دەرسىمىز تۈگەپتۇ، ھە؟ ئەمسە بۈگۈن ئۆگەنگەن ف ھەرپىنىڭ تاپشۇرۇقىنى سىلەرگە بېرىمەن. مانا شۇ جۇمۇ. ياخشى ئىشلەپ كېلىڭلار، مانى. ف ھەرپىنىڭ تاپشۇرۇقى. بىلدىڭلارمۇ؟ بىلدۇق. ئۇنداقتا بۈگۈنكى دەرسنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئاللاغا ئامانەت.